الله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. قال النبي صلى الله عليه وسلم: أصحابي كالنجوم، فبأيهم اقتديتم اهتديتم. وقد قال عليه الصلاة والسلام: أنا خاتم النبيين لا نبي بعدي. صدق الله العلي العظيم. وبلغنا رسوله النبي الأمي الصادق الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. सभी सती मोहब्बत साथ दुरूद शरीफ पढ़ो। اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام علماء کرام، इंतिहाई ज़ी वक़ार साथियों, मुझे मुहतरम दोस्तों, भाइरो ऐं बुज़ुर्गो, तव्हां असांजे हिन ॻोठ फज़ल मोहम्मद कोलाची जे अंदरि हिन अज़ीम शान सीरत नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जलसे में। برادر مڪرم مولانا محمد عبدالله ڪولاچي صاحب جن جي دعوت تي ۽ برادر محترم حافظ سراج احمد چنا صاحب جن جي حڪم تي هن قرآن جي محفل ۽ مجلس ۾ محض الله رب العزت کي راضي ڪرڻ جي نيت سان گڏ ٿيا آهيون. دعا آهي ته الله تبارڪ و تعالي توهان ۽ اسان جي هن حاضريء کي منظور و مقبول فرمائي. ڪافي بزرگن جا بيان ٿي چڪا انشاء الله. مون کان پوء به آهن نه سائين ساٿي؟ آهن نه سائين؟ ۽ انشاء الله مون کان پوء به بيانن جو سلسلو جاري رهندو. مان به مختصر وقت ۾ حاضري لڳرائڻ جي نيت سان حاضر ٿيو هان. دعا آهي ته الله تبارڪ و تعالي مون کي حق سچ ڳالهائڻ، اوهان کي ان جي سمجهڻ ۽ اسان سڀني کي ان تي عمل ڪرڻ جي توفيق نصيب فرمائي. مجمعو هر سال تمام وڏو هوندو آهي، هن سال به وڏو هجڻ کپي ها پر مان سمجهان ٿو شامياني جي ڪري ماڻهو گهٽ آهن، ڪو ڪاٿي بيٺو آهي، ڪو ڪاٿي بيٺو آهي، سج گرم ٿي ويو آهي. شايد ڪي ايترو ٻيو به شاميانو هجي ها ته ڀرجي وڃي ها. انتظامات ۾ ڪمي آهي هن سال. انشاء الله مٿين سال نه ٿيندي سائين. يا ته ماڻهن کي هيڏي ويهاريو اسان مولوي ويهون اس ۾ ڀلا قرباني ڏيون ها سائين پوء خبر پوندي. پر الوقت انتهائي مختصر آ. قرآن پاڪ جي هڪڙي آيت اوهان جي سامهون تلاوت ڪئي آ. ته رب فرمايو، اليوم اڪملت لڪم دينڪم واتممت عليڪم نعمتي ورضيت لڪم الاسلام دينا. بس ان آيت جو ترجمو تفسير بيان ڪري اوهان کان اجازت طلب ڪندم. رب فرمايو، منهنجا محبوب اڄ دين ڪامل ٿي ويو، اڪمل ٿي ويو، مڪمل ٿي ويو. منهنجا محبوب اسان تنهنجي مٿان پنهنجون پوريون پوريون نعمتون نازل ڪيون سين ۽ منهنجا محبوب تنهنجي لاء پسنديده دين اسان اسلام کي بڻايو سين. ابا ڳالهه سمجهه ۾ اچي ٿي؟ پوء ڳالهه سمجهه ۾ اچي ته صرف ڪنڌ نه لوڏيو سبحان الله به چئو يار. صفا سست ٿيا آهيو مان چيم سج توهان کي گرم ڪري ڇڏيو هوندو پر توهان ٺري ويا آهيو سج تي يار الله سان محبت سان گڏجي چئو سبحان الله. توهان به ٿورا نه آهيو ماشاءالله گنج ويٺا آهو پريشان نه ٿيو متان چئو ته ڀئو طارق اسان ٿورن کي ڏسي ڪري بس 15 منٽ بيان ڪندو مان پنهنجا 5 ڪلاڪ 2 ڪلاڪ پورا ڪندم انشاءالله ها انشاءالله محبت سان ويٺا آهو نه انشاءالله الله سائين جزاء خير ڏي رب سائين ڪلام مقدس ۾ آوازو ڏنو بسم الله الرحمن الرحيم. اليوم اڪملت لڪم دينڪم واتممت عليڪم نعمتي ورضيت لڪم الاسلام دينا. رب ٿو فرمائي، او منهنجا محبوب اڄ دين ڪامل ٿي ويو، اڄ دين اڪمل ٿي ويو، اڄ دين مڪمل ٿي ويو. الله اڪبر ڪبيرا. او ڪولاچين جا غيور مسلمانو، رب جا سوا لک نبي آيا، حضرت آدم صفي الله به آيو، حضرت نوح نجي الله به آيو، حضرت ابراهيم خليل الله به آيو، حضرت اسماعيل ذبيح الله به آيو، حضرت يوسف صديق الله به آيو، حضرت دائود خليفة الله به آيو، حضرت موسيٰ ڪليم الله به آيو، حضرت عيسيٰ روح الله به آيو، رب جا آسماني ڪتاب به آيا، تورات به آيو، زبور به آيو، انجيل به آيو، رب جي طرف کان نبين جي مٿان صحيفا به آيا، ليڪن جڏهن مديني جو مير آيو، رب ڪلام الله کي نازل ڪري رب ڪلام مقدس ۾ اهو اعلان ڪري ڇڏيو، فرمائي انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون. او. او دنيا وارو هن قرآن کي نازل ڪرڻ وارو به مان الله آهيان ته قيامت جي صبح تائين هن قرآن جي حفاظت ڪرڻ وارو به مان الله آهيان. سوا لک نبي آيا، الله جا رسول آيا، ليڪن نبوت جو سلسلو هلندو رهيو، رسالت جو سلسلو هلندو رهيو. ڪو ڪنهن قبيلي جو نبي هو، ڪو ڪنهن علائقي جو نبي هو، ڪو ڪنهن قوم جو نبي هو. نبين جي نبوت محدود هئي، رسولن جي رسالت محدود هئي. او فضل محمد ڪولاچيء جا غيور مسلمان، جڏهن آمنه جو لال آيو، رب ڪلام مقدس ۾ آوازو ڏنو، فرمائين، ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين وڪان الله بڪل شيء عليما. رب ڪلام مقدس ۾ فرمائي ڇڏيو، او دنيا وارو ٻڌو، منهنجي محبوب جي اچڻ کان پوء هاڻي نبوت جا دروازا بند ٿي ويا، هاڻي رسالت جا دروازا بند ٿي ويا. مديني جي مير فرمايو، انا خاتم النبيين لا نبي بعدي لو ڪان بعدي نبي لڪان عمر. اسان جو عقيدو ايمان آ، آمنه جو لال سچو آ، ڇو ته رب ڪلام مقدس ۾ فرمايو، وما ينطق عن الهوي ان هو الا وحي يوحي. او دنيا وارو، زبان ته منهنجي محبوب جي هوندي آ. الله اڪبر، توجه ڪجائين، رب جي پاڪ قرآن جو ترجمو ٿو ڪيان، رب ٿو فرمائي، وما ينطق عن الهوي ان هو الا وحي يوحي. او دنيا وارو، زبان ته منهنجي محبوب جي هوندي آ، پر ان زبان مان نڪرندڙ ڪلام مان الله جو هوندو آ. منهنجي سائينء فرمايو، انا خاتم النبيين لا نبي بعدي، او دنيا وارو ٻڌو، مان محمد ڪريم رب جو آخري نبي آهيان، هاڻي قيامت جي صبح تائين ڪو نئون نبي اچڻو ڪونهي، ڪو نئون رسول اچڻو ڪونهي، ڪو ٻيو نبي اچڻو ڪونهي، لو ڪان بعدي نبي لڪان عمر، منهنجي سائينء فرمايو، جيڪڏهن مان محمد ڪريم کان پوء رب جو ڪو ٻيو نبي اچڻو هجي ها ته اهو منهنجو عمر هو. رب فرمايو، او دنيا وارو! هاڻي نبوت جا دروازا بند ٿي ويا، رسالت جا دروازا بند ٿي ويا، هاڻي قيامت جي صبح تائين ڪو نئون نبي اچڻو ڪونهي، ڪو نئون رسول اچڻو ڪونهي، قيامت جي صبح تائين نبوت به منهنجي محبوب جي رهندي ته قيامت جي صبح تائين امت به منهنجي محبوب جي رهندي. او ڪولاچن وارو! حضور جي رسالت تي نظر ڪر، حضور جي نبوت تي نظر ڪر، رب محمد جو قسم منهنجو سائين زمينن جو به نبي آ، آسمانن جو به نبي آ، آمنه جو لال فرشن جو به نبي آ، الله جي عرش جو به نبي آ، الله اڪبر! زمين تان بيهي ڪري آمنه جو لال آڱر جو اشارو ٿو ڪري چنڊ ٽڪڙن ۾ تقسيم ٿو ٿي وڃي. سبحان الله ۾ سستي نه ڪيو يار. جيڪا حضور جا ديوانا ويٺا هو محبت سان چئو سبحان الله. اڄ اڄ ڏسڻ جو چيا ڪهڙا ڪهڙا مديني جي مير جا ديوانا هو پيا ٻئي هٿ فضا ۾ بلند ڪري چئو سبحان. تڪبير نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه نعري تڪبير. منهنجو سائين زمين تان بيهي ڪري آڱر جو اشارو ڪري چنڊ ٽڪڙن ۾ تقسيم ٿي وڃي. منهنجو سائين پنهنجي رحمت وارا هٿ فضا ۾ بلند ڪري آسمانن کان برساتون شروع ٿي وڃن. منهنجو سائين پنهنجي رحمت وارا هٿ ڪانگهاري ٻڪريء جي ٿڻن کي هڻي، ڪانگهاري ٻڪري کير واري بڻجي وڃي. منهنجو سائين پنهنجي رحمت وارا هٿ فضا ۾ جهلي ڪري رب کي ٻاڏائي چئي ته اللهم اعز الاسلام بعمر بن الخطاب او بعمر بن هشام. او منهنجا رب! اسلام جي سربلنديء جي لاء، اسلام جي وقار جي لاء. لاء، اسلام جي عزت جي لاء. او منهنجا رب! يا ابو جهل کي مسلمان ڪر يا عمر کي مسلمان ڪر. توجه ڪجانء فضل محمد ڪولاچيء جا غيور مسلمان حضرت نوح نجي الله پنهنجي سڳي پٽ جي لاء رب کان دعا ٿو گهري، چئي ٿو، وناديٰ نوح ربه فقال رب ان ابني من اهلي. او منهنجا الله! منهنجو ٻچو آ، منهنجو خون آ، منهنجي جگر جو ٽڪڙو آ، منهنجي اهل کان آهي. او منهنجا الله! منهنجي ٻچي جي پار اٿئي. رب ٿو فرمائي، نوح! تنهنجو ٻچو تنهنجو به نافرمان آ، تنهنجي الله جو به نافرمان آ. او نوح! ٻيهر پنهنجي ٻچي جي باري ۾ مان الله کان سوال نه ڪجانء. هيڏي نظر ڪر نه، هي نبين جو سردار نبي، رسولن جو پڳدار نبي، ڪائنات جو مهدار نبي، الله جو دلبر، نبين جو افسر، شافيع محشر، ساقي ڪوثر، بلند و بالا قدر، رحمت جو سمندر، چئي ڏي سبحان الله. منهنجو سائين هڪڙي ڪٽي ڪافر جي لاء رب کان دعا ٿو گهري، او منهنجا الله! اسلام جي سربلنديء جي لاء يا ابو جهل کي مسلمان ڪر يا عمر کي مسلمان ڪر. احاديث مبارڪه جي ڪتابن ۾ اچي ٿو، اڃا منهنجي سائين جا رحمت وارا هٿ هيٺ نه ٿيا ها، نوري مخلوق جو سردار حضرت جبرائيل پهچي ويو، چئي ٿو، يا رسول الله صلي الله عليه وسلم، سائين رب موڪليو آ، رب چئي ٿو، ابو جهل جي مقدر ۾ اسلام آهي ئي ڪونه، عمر عنقريب توهان جي قدمن جو غلام بڻجندو. الله اڪبر ڪبيرا خدا جو هي مديني جي مير جي عظمت آ. اليوم اڪملت لڪم دين توجه ڪجو منهنجا محبوب اڄ دين ڪامل ٿي ويو اڄ دين اڪمل ٿي ويو اڄ دين مڪمل ٿي ويو واتممت عليڪم نعمتي منهنجا محبوب اسان تنهنجي مٿان پنهنجون پوريون پوريون نعمتون نازل ڪيون سي. سبحان الله ۾ سستي نه ڪيو. جيڪي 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 جاڳو ٿا محبت سان سبحان الله چوندا هلو. ستلن تي منهنجي به ميار ناهي مديني جي مير جا ديوانا گڏجي محبت سان چئو سبحان الله. رب ٿو فرمائي واتممت عليڪم نعمتي. او منهنجا محبوب! تنهنجي مٿان پنهنجون پوريون پوريون نعمتون نازل ڪيون سي. او منهنجا محبوب! تون يتيم جي مٿي تي ختم نبوت جي تاج کي سجايوس. او منهنجا محبوب! تو يتيم کي امام الانبياء بڻايوس. او منهنجا محبوب! تو يتيم کي خاتم الانبياء بڻايوس. او منهنجا محبوب! تو يتيم کي خاتم الرسل بڻايوس. او منهنجا محبوب! تو يتيم کي ستن آسمانن جو سير ڪرايوس. او منهنجا محبوب! تو يتيم کي جنت جو ديدار ڪرايوس. او منهنجا محبوب! تو يتيم کي جهنم ڏيکاريوس. او منهنجا محبوب! سدرة المنتهيٰ ڪراس ڪرائي تو يتيم کي پنهنجي عرش معليٰ تي گهرايوس. توجه ڪجانء فضل محمد ڪولاچيء جا غيور مسلمان! جڏهن منهنجو سائين رب جي عرش تي آيو، منهنجي سائين جي قدمن ۾ چپل پاتل آ، منهنجي سائينء چپل لاهڻ جي ڪوشش ڪئي، رب فرمايو، منهنجا محبوب! چپل لاهڻ جي اجازت ناهي، چپل سميت مان الله جي عرش تي هليو آ. منهنجو وجدان ڪم ٿو ڪري. آمنه جي لال رب جي بارگاهه ۾ عرض ڪيو هوندو، او منهنجا الله! مان يتيم جي مٿان ايڏا وڏا احسان ڪيئي، او منهنجا الله! اڄ پنهنجي عرش تي گهرايو اٿئي، موسيٰ ڪليم الله طور سينا تي توسان هم ڪلام ٿيڻ آيو. لڳي ٿو توهان به ٿڪجي پيا آهيو هاڻي. ها سائين جيڪا جيڪا وٺجي آيو پنهنجا ٻئي هٿ فضا ۾ ته بلند ڪيو. اڇا ماشاءالله ڀلجي پيو همراهه. محبت سان ويٺا آهيو نه بابا ٻه ٽي منٽ مان چونڪه مون کي پاڻ کي ٽائيم انتهائي مختصر مان بلڪل گفتگو کي اڪلايان ٿو توجه ڪجو. منهنجو وجدان ڪم ٿو ڪري آمنه جي لال رب جي بارگاهه ۾ عرض ڪيو هوندو. او منهنجا الله! موسيٰ ڪليم الله طور سينا تي توسان هم ڪلام ٿيڻ آيو هو. تون موسيٰ کي فرمايو، فاخلع نعليک انک بالواد المقدس طوٰي. او. موسيٰ پنهنجي چپل کي لاهه، مقدس وادي آ، مقدس مقام آ، مقدس جڳهه آ، او منهنجا رب، هوء زمين هئي، هي آسمان آ، او منهنجا الله، هو فرش هو، هي تو الله جو عرش آ. ڪائنات جي رب فرمايو، لولاڪ لما خلقت الافلاڪ، او منهنجا محبوب، سڄي ڪائنات کي تنهنجي ڪري خلقيو، منهنجا محبوب، آسمانن کي تنهنجي ڪري خلقيو، زمينن کي تنهنجي ڪري خلقيو، سج چنڊ تارن کي تنهنجي ڪري خلقيو، سمنڊن دريائن کي تنهنجي ڪري خلقيو، انسانن جنن فرشتن کي تنهنجي ڪري خلقيو، لولاڪ لما خلقت الافلاڪ، او منهنجا محبوب، سوا لک نبي تنهنجي صدقي آيا، آدم صفي الله تنهنجي صدقي آيو، نوح نجي الله تنهنجي صدقي آيو، ابراهيم خليل الله تنهنجي صدقي آيو، اسماعيل ذبيح الله تنهنجي صدقي آيو، يوسف صديق الله تنهنجي صدقي آيو، دائود خليفة الله تنهنجي صدقي آيو، موسيٰ ڪليم الله تنهنجي صدقي آيو، عيسيٰ روح الله تنهنجي صدقي آيو، لولاڪ لما خلقت الافلاڪ، او منهنجا محبوب، سڄي ڪائنات کي تنهنجي ڪري خلقيو، او منهنجا محبوب، اڄ پنهنجي چپل سميت مان الله جي عرش تي اچ ته سهي، تان ته مان الله جي عرش کي تنهنجي چپل جي مٽي لڳي ته مان الله جي عرش جو شان به وڌي وڃي. نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه نعري تڪبير. خدا جو قسم هي مديني جي مير ۽ آمنه جي لال جو شان آ. رب بلندي اها عطا ڪئي جنهن بلنديء تائين اسان جي سوچ به نٿي پهچي سگهي. خدا جو قسم ايڏي وڏي بلندي عطا ٿي. توجه ڪجانء. رب فرمايو واتممت عليڪم نعمتي منهنجا محبوب تنهنجي مٿان پنهنجون پوريون پوريون نعمتون نازل ڪيون سي. سبحان الله چئي ڏي ته بيان ڪيان. منهنجا محبوب توکي اخلاق به اعليٰ عطا ڪياسي وانک لعلي خلق عظيم. چئي ڏي نه سبحان الله. اڄ اسان پنهنجن اخلاقن تي نظر ڪيون. اسان جا اخلاق ڏسي چڱا ڀلا ڀڄي ٿا وڃن. ها سائين اسان جا اخلاق ڏسي چڱا ڀلا ڀڄي ٿا وڃن. مولوي صاحب جا اخلاق آهن. هي پاڻ کي قرآن وارا سڏين هن جا فضيل هي اخلاق آهن. خدا جو قسم فضل محمد ڪولاچي وارو آمنه جي لال جا اخلاق ڏسي ڪري ڪافر به ڪلمو پڙهي مسلمان ٿي ويندا ها. چئي ڏي نه سبحان الله. پوء توجه ڪجانء. رب ٿو فرمائي وانک لعلي خلق عظيم. مڪي جي سرزمين آ، اسلام جو ابتدائي زمانو آ. هڪ امڙ ڪراڙي ان کي خبر پئي ڪو محمد عبدالله جو پٽ آيو آ. چئي ٿو ڪعبة الله جي اندر رکيل 360 بت لات منات عزيٰ عبادت جي لائق ناهن، سجدي جي لائق ناهن، عبادت جي لائق اڪيلو الله آ، حاجت روا اڪيلو الله آ، مشڪل ڪشا اڪيلو الله آ، هر جڳهه موجود الله آ، واجب الوجود الله آ، علام الغيوب الله آ. توجه ڪجو مسلمانو، اها امڙ ڪراڙي ڪعبة الله جي اندر آئي، پنهنجن بتن سان مخاطب آ، او بتو! ڪو محمد عبدالله جو پٽ آيو آ، توهان جي عبادت کان جهلي ٿو، توهان جي سجدي کان جهلي ٿو، چئي ٿو عبادت الله جي ڪيو، هي بت عبادت جي لائق ناهن، ماڻهو ڌڙا ڌڙ هن جي هٿن تي بيعت ڪري ان جي غلاميء کي قبول ٿا ڪن، مان باس باسڻ آئي آهيان، نعوذ بالله، ان محمد عبدالله جي پٽ کي رستي تان هٽايو، نه ته عنقريب توهان جو ڪو سجدو ڪرڻ وارو نه رهندو. امڙ ڪراڙي موٽي آئي. چند ڏينهن انتظار ڪيائين. جڏهن امڙ ڪراڙيء جي باس پوري نه ٿي، امڙ ڪراڙيء سامان کي بند ڪيو. ٻڌائين، محمد عبدالله جي پٽ جو آواز منهنجي ڪنن تائين پهچي. ان جي آواز ۾ جادو آ، متان منهنجو ايمان خراب ٿي وڃي. الله اڪبر! امڙ ڪراڙي سامان ٻڌي پنهنجي گهر جي دروازي تي بيٺي آ، ڪو الله جو ٻانهو اچي منهنجو سامان کڻائي هلي. توجه ڪجو مسلمانو! ٿوري دير گذري، ان امڙ ڪراڙيء جي دروازي تان ڪائنات جو محبوب گذريو. امڙ ڪراڙي سڃاڻي نه پئي. ته محمد عبدالله جو پٽ هي آ، سڃاڻي نه پي. الله اڪبر. سائين جن جو آيا ته امڙ ڪراڙي چوڻ لڳي، ٻچا مهرباني ڪر منهنجو سامان ته کڻائي هل. چئي ڏي نه سبحان الله. منهنجي سائين جو امڙ مان آيو ئي انسانيت جي خدمت ڪرڻ ها. منهنجي سائين ان امڙ ڪراڙي جو سامان پنهنجي ختم نبوت وارن ڪلهن تي کنيو. اها امڙ ڪراڙي به هلي ٿي، الله جو محبوب به هلي ٿو. سفر گذري ٿو. منهنجي سائين جو اما خير ته آهي، سامان ڪاڏي ٻڌو اٿئي؟ او اما ڪاڏي تياري ڪئي اٿئي؟ خير ته آهي؟ چئي ٿي ابا ڪو محمد عبدالله جو پٽ آيو آ، بتن جي سجدي کان روڪي ٿو، بتن جي عبادت کان روڪي ٿو، چئي ٿو عبادت جي لائق اڪيلو الله آ. او ٻچا! چون ٿا ان جي آواز ۾ وڏو جادو آ، مان ان جي تتو مڪي شهر کي ڇڏيون ٿي وڃان، متان ان جو آواز منهنجي ڪنن تائين پهچي، متان منهنجو ايمان خراب ٿئي. الله اڪبر! امڙ ڪراڙي ڳالهائيندي هلي پئي، منهنجو سائين مسڪرائيندو هلي پيو. جڏهن امڙ ڪراڙيء جو اسٽاپ آيو، منهنجي سائينء سامان رکيو. امڙ ڪراڙيء چند ڏوڪڙ ڪڍيا، چند پئسا ڪڍيا، او ٻچا! تون سامان کڻائي آيو آن، هيء تنهنجي اجرت آ، هي تنهنجو معاوضو آ، هيء تنهنجي مزدوري آ. منهنجي سائينء فرمايو، او اما! مان تنهنجي خدمت ڪائنات جي الله جي خاطر ڪئي آ، ان اجري الا علي الله، او اما! مان محمد ڪريم کي اجر ڪائنات جو الله پاڻ ڏيندو. جڏهن منهنجي سائينء جي پاڪ زبان مان اهي لفظ نڪتا، امڙ ڪراڙي چوڻ لڳي، او ٻچا! تون ڪيڏو ته حسين آ، او ٻچا! تون ڪيڏو ته جميل آ، او ٻچا! تنهنجا اخلاق ڪيڏا اعليٰ آهن. الله اڪبر! ٻچا پنهنجو نالو ته ٻڌاء. ٻيهر جڏهن مان مڪي شهر ۾ ايندم، مان توسان ضرور ملاقات ڪندم، مان توسان ضرور ملندم. منهنجو سائين ٿو چئي، او اما! مهرباني ڪر نه، منهنجو نالو نه پڇ. او اما! مهرباني ڪر نه، منهنجو نالو نه پڇ. چئي ٿي، ٻچا نه، تون هيڏي منهنجي خدمت ڪئي آ، منهنجو سامان کڻائي آيو آن. او ٻچا! پنهنجو نالو ضرور ٻڌاء. جڏهن به مڪي ايندم، توسان ضرور ملاقات ڪندم. منهنجي سائينء فرمايو، او اما! پنهنجي گهر کان وٺي ڪري اسٽاپ تائين جنهن محمد عبدالله جي پٽ کي ڳالهائيندي آئي آن، او اما! جنهن محمد عبدالله جي پٽ جي ڪري مڪي شهر کي ڇڏيون ٿي وڃي، هن مقدس شهر کي ڇڏيون ٿي وڃي، او اما! اهو محمد عبدالله جو پٽ الله جو آخري رسول محمد رسول الله مان. امڙ ڪراڙي جو منهنجي سائين جي ختم نبوت واري زبان مان لفظ ٻڌا، امڙ ڪراڙي کان رڙ نڪري وئي. ٻچا، پوء ته ماڻهن مون کي غلط ٻڌايو. ٻچا، پوء ته ماڻهن مون کي غلط گائيڊ ڪيو. ٻچا، الله جو قسم، تنهنجو جيڪو حسن آ، تنهنجو جيڪو جمال آ، تنهنجو جيڪو ڪمال آ، تنهنجو جيڪو ڪردار آ، تنهنجو جيڪو گفتار آ. ٻچا، تون ڪڏهن به غلط نه ٿو ٿي سگهين. ٻچا، تون مان ڪراڙي کي ڪلمو پڙهاء ته مان ڪراڙي تنهنجي هٿن تي بيعت ڪري تنهنجي غلامياڻي بڻجي وڃان. چئي ڏي نه محبت سان سبحان الله. الله جو قسم پنهنجن اخلاقن کي اعليٰ بڻايو. حضور جا اخلاق اعليٰ ها. اڄ اسان جا اخلاق ڏي چڱا ڀلا ڀڄي ٿا وڃن. عشق جي تقاضا ڪيو ٿا ته عشق جي تقاضا اها آهي ته حضور جي نقش قدم تي هلو نه بابا. ها سائين. صرف بابا مون کي عشق آ عشق آ. دعوائن سان ڪم ته نه هلندو دليل به ته ڏيو نه ابا. دعويٰ سان گڏ دليل ضروري آ. ها با دعويٰ سان گڏ دليل ضروري آ. اڄ واعدو ڪيو ته انشاء الله اڄ کان پوء آمنه جي لال جي نقش قدم تي پنهنجي زندگي گذارينداسين. انشاء الله چئو ابا. الله سائين جزاء خير مون کي چوڻ ڏين. حقيقت ۾ وو لطف زندگي پايا نهين ڪرتي. سبحان الله بس مان ختم ٿو ڪيان جلدي اڌ ڪلاڪ ٿي ويو آهي پنجن منٽن ۾ واعظ ختم محبت سان چئو سبحان الله. حقيقت ۾ وو لطف زندگي پايا نهين ڪرتي. جو عشق مصطفيٰ سي دل ڪو گرمايا نهين ڪرتي. گر جنت ۾ جاني ڪا اراده هو تمامي ڪا. गर जन्नत में जाने का इरादा हो तमामी का, तो गले में तोक डालो मोहम्मद की गुलामी का। अल्लाहु अकबर। मुंहिंजा महबूब, तोखे अख़लाक़ बि आला अता कयासीं। व इन्नक लअला ख़ुलुक़िन अज़ीम। मुंहिंजा महबूब, तोखे मक्को शहर बि आला अता कयोसीं। ला उक़सिमु बिहाज़ल बलद व अंत हिल्लुम बिहाज़ल बलद। मुंहिंजा महबूब, तोखे चेहरो बि आला अता कयोसीं। क़द नरा तक़ल्लुब वजहिक फ़िस समा। मुंहिंजा महबूब, तोखे हुस्न बि आला अता कयोसीं। वज़्ज़ुहा। मुंहिंजा महबूब, तोखे ज़ुल्फ़ बि आला अता कयासीं। वल्लैली इज़ा सजा। मुंहिंजा महबूब, तोखे सीनो बि आला अता कयोसीं। अलम नशरह लक सदरक। तवज्जो कजो मुसलमानो, रब थो फरमाए मुंहिंजा महबूब, तोखे सहाबा बि आला अता कयासीं। अब तवज्जो कजो मुंहिंजो महबूब, तोखे सहाबा बि आला अता कयासीं। मोहब्बत सां तवज्जो कजांइ। रब थो फरमाए रज़ी अल्लाहु अन्हुम व रज़ू अन्हु। सुभान अल्लाह। बस मां ख़त्म थो कयां, मोहब्बत सां चओ सुभान अल्लाह। रज़ी अल्लाहु अन्हुम व रज़ू अन्हु। ओ मुंहिंजा महबूब, मां अल्लाह तुंहिंजे सहाबा खां राज़ी थी वियुमि, तुंहिंजा सहाबा मां अल्लाह खां राज़ी थी विया। रब तो फरमाए वल आदियात ज़बहा फल मूरियात क़दहा फल मुगीरात सुबहा फ़असरन बिही नक़ा फ़वसतन बिही जम्मा। रब कलाम मुक़द्दस में फरमायो ओ मुंहिंजा महबूब, तोखे सहाबा आला अता कयासीं। फरमाई उलाइका अला हुदम मिर रब्बिहिम व उलाइका हुमुल मुफ़्लिहून। ओ मुंहिंजा महबूब, तोखे सहाबा आला अता कयो। तवज्जो कजांइ, फज़ल मोहम्मद कोलाचीअ जा ग़यूर मुसलमान, हुज़ूर जे सहाबा ते नज़र कर। हज़रत मूसा कलीमुल्लाह जॾहिं पंहिंजी उम्मत बनी इसराईल खे चयो हलो त फिरौन जो मुक़ाबिलो कयो, बनी इसराईल चयो ओ मूसा, तूं ऐं तुंहिंजो अल्लाह वञी विड़ो, असां त हिते वेठा आहियूं। लेकिन आमिना जे लाल जे सहाबा ते नज़र कर, मुंहिंजे साईं जिहाद जो ऐलान कयो। सहाबा फरमायो फिदा का बी व उम्मी या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। ओ असांजा सही, असांजो अब्बो बि तव्हां ते कुर्बान, असांजी अम्मड़ बि तव्हां ते कुर्बान। सही असां असहाब मूसा कलीमुल्लाह न आहियूं, असां असहाब मुहम्मद रसूलुल्लाह। सही तव्हांखे अकेलो न छॾींदासीं, तव्हांजे अॻियां बि विड़ंदासीं, तव्हांजे पोयां बि विड़ंदासीं, तव्हांजे सॼे बि विड़ंदासीं, सही तव्हांजे खॿे बि विड़ंदासीं। साईं जैसी ताईं जिस्म में जान आ, रत जो आख़िरी कतरो मौजूद आ, तव्हांजे ख़त्मे नबूवत जो तहफ़ुज़ ऐं दिफ़ाउ कंदा रहंदासीं। नारे तकबीर, ताजदार ख़त्मे नबूवत, नारे तकबीर। ख़ुदा जो कसम, पोइ जमादुस्सानी जो महीनो जारी ऐं सारी आहे। ऐं कलो को ॾींहुं 22 जमादुस्सानी जनाब अबू बकर सिद्दीक़ जे वफ़ात जो ॾिहाड़ो आहे। चङा भला जनाब अबू बकर सिद्दीक़ जे शान में गुस्ताख़ी था कनि। मुसलमानों, पंहिंजी आक़िबत खे तबाह ऐं बर्बाद न कयो। अल्लाह जो कसम, उहो जनाब अबू बकर सिद्दीक़ जंहिं सभ खां पहिरियां मदीने जे मीर जे हथनि ते बैयत कई, उहो जनाब अबू बकर सिद्दीक़ जंहिं सभ खां पहिरियां मेराज जी तस्दीक कई, उहो जनाब अबू बकर सिद्दीक़ जंहिंजे दरवाज़े ते नबूवत हली आई, उहो जनाब अबू बकर सिद्दीक़ जेको मदीने जे मीर जे सफ़र जो साथी बणियो, उहो जनाब अबू बकर सिद्दीक़ जंहिंजे कुल्हनि ते आमिना जो लाल सवार थियो, उहो जनाब अबू बकर सिद्दीक़ जंहिं ग़ार में मदीने जे मीर खे पंहिंजी झोलीअ में आरामी कयो, उहो जनाब अबू बकर सिद्दीक़ जंहिं पंहिंजे जिस्म ते आमिना जे लाल जे करे नाग जे ज़हर खे बर्दाश्त कयो, उहो जनाब अबू बकर सिद्दीक़ जंहिं पंहिंजी प्यारी न्याणी अम्मा आयशा निकाह में मदीने जे मीर जे हवाले कई, उहो जनाब अबू बकर सिद्दीक़ जंहिं पंहिंजे बाबे खे चंबो वाहे कढियो आमिना जे लाल जी गुस्ताख़ी जे करे, उहो जनाब अबू बकर सिद्दीक़ जंहिंजे मदीने जे मीर फरमायो ओ दुनिया वारो, मां मोहम्मद करीम जे मथां जंहिंजा जेतिरा बि احسان آ، مان محمد ڪريم لاهيو ٿو وڃان، منهنجي ابوبڪر جا مان محمد ڪريم جي مٿان تمام وڏا احسان آهن، دنيا وارو منهنجي ابوبڪر جا احسان قيامت جي ڏهاڙي مان محمد ڪريم جو الله پاڻ لاهيندو. خدا جو قسم پنهنجي عاقبت کي تباهه نه ڪيو. اهو جناب ابوبڪر صديق جنهن کي مديني جي مير پنهنجي زندگي کي پنهنجي زندگي ۾ پنهنجي مصلي جو امام بڻايو. تنهنجي ڳالهائڻ سان ڇا ٿيندو؟ تنهنجي بڪواس سان ڇا ٿيندو؟ خدا جو قسم ڪلهه به ابوبڪر صديق زنده باد هو، اڄ به ابوبڪر صديق زنده باد آ، قيامت جي صبح تائين ابوبڪر صديق زنده باد جا نعرا لڳندا رهندا. ڪلهه به ابوبڪر صديق جنتي هو، اڄ به ابوبڪر صديق جنتي آ. فضل محمد ڪولاچي وارو خدا جو قسم جناب ابوبڪر صديق ته جنت پهچي چڪو آ. سبحان الله چئي ڏي نه محبت سان. اڄ واعدو ڪيو ته صحابه جي عزت ڪندؤ انشاء الله. پنهنجا ٻئي هٿ فضا ۾ بلند ڪري چئو انشاء الله. اڄ واعدو ڪيو ته انشاء الله صحابه جو احترام ڪندؤ انشاء الله. رب فرمايو واتممت عليڪم نعمتي منهنجا محبوب تنهنجي مٿان پنهنجون پوريون پوريون نعمتون نازل ڪيون سي ورضيت لڪم الاسلام دينا منهنجا محبوب تنهنجي لاء بهترين دين اسان اسلام کي بڻايو سي. مسلمانو اسلام کي مذاق نه سمجهو خدا جو قسم هي دين ڪامل به ٿو دين اڪمل به ٿو دين مڪمل به ٿو خدا جو قسم زندگي گذارڻ جو بهترين طريقو اها شريعت وارو ٿو اهو اسلام وارو ٿو اهو دين وارو ٿو. اڄ دنيا تي نظر ڪيو ڪو ڪنهن جي در تي پيو آ ڪو ڪنهن جي در تي پيو آ ڪو ڪنهن جي در تي پيو آ ليڪن خدا جو قسم توحيد پرست سڄي دنيا مان هر طرف نماز جي وقت نفلن جي وقت، سنتن جي وقت، تهجد جي وقت خدا جو قسم پنهنجي جبين ۽ نياز جهڪائيندو ته الله وحده لا شريڪ له جي چوکٽ تي جهڪائيندو. مسلمانو! اسلام کي مذاق نه سمجهو، دين ڪامل به آ، اڪمل به آ، مڪمل به آ. الله جو قسم هن دين اسلام تي نظر ڪر، توکي ابي جا حق به ملندا، توکي ڀاء جا حق به ملندا، توکي پٽ جا حق به ملندا. اسلام تي نظر ڪر، توکي امڙ جا حق به ملندا، گهر واري جا حق به ملندا، ڀيڻ جا حق به ملندا، نياڻي جا به حق ملندا. هن شريعت تي نظر ڪر، توکي مٽن مائٽن جا حق ملندا، توکي پاڙي وارن جا حق ملندا. هن اسلام دين ۽ شريعت تي نظر ڪر، خدا جو قسم جاتي توکي نوڪر جا حق ملندا، اتي توکي غلام جا حق به ملندا ته اتي توکي لونڊيء جا حق به ملندا. ڇو ته دين ڪامل به آ، اڪمل به آ، مڪمل به آ، ڇو ڪه وقت انتهائي مختصر هو، اڄ مون سان واعدو ڪيو ته انشاء الله اڄ کان پوء پنهنجي زندگي آمنه جي لال جي نقش قدم تي گذاريندو انشاء الله. ابا گذار به انشاء الله. انشاء الله ڇو ٿا سستي مان چئو يار انشاء الله محبت سان چئو. انما الاعمال بالنيات رب توهان کي توفيق ڏيندو انشاء الله چئو نيت ته ڪيو يار. الله سائين شل توهان اسان کي پنهنجي محبوب جي نقش قدم تي زندگي بسر ڪرڻ جي توفيق نصيب فرمائي. آخر ۾ 25 نومبر بروز اڱارو صبح جو 11 بجا اندروني سنڌ جي ديني علمي ۽ اصلاحي درسگاهه جامعه اسلاميه اشاعت القرآن والحديث دودائي روڊ لاڙڪاڻي جي اندر ختم بخاري و دستار فضيلت جي پروگرام جو انعقاد ڪيو ويو آهي جنهن جا مهمان خاص فرزند مفتي محمود، قائد ابن قائد، امير شريعت، امام انقلاب، قائد ملت اسلاميه حضرت مولانا فضل الرحمان صاحب جن هوندا. تمام ساٿين کي ان لاڙڪاڻي واري پروگرام جي دعوت عرض ڪجي ٿي، شريڪ ٿي ڪري ثواب دارين حاصل ڪندا. مان جيڪو چم الله سين منظور و مقبول فرمائي. زندگي باقي، ملاقات باقي، وآخر دعوانا ان الحمدلله رب العالمين.